آیا دلت شاد نمی شود؟ کی گفت است؟ من به جا Я всегда чувствую себя счастливым. Ты знаешь почему? Потому что я ничего ни от кого не жду. Ожидание всегда боль. Жизнь коротка, так что люби свою жизнь. Будь счастлив и улыбайся. Перед тем, как говорить, слушай. Прежде чем писать, думай. Перед тем, как тратить деньги, заработай. Прежде чем молиться, прощай. Перед тем, как сделать больно, почувствуй. Перед
тем, как ненавидеть, люби. Перед тем, как умереть, живи. ما با خداوند همه آب لیمون دیوانه و دلبسته اقبال خودت باش، سرگرم خودت، عاشق احوال خودت باش. جناب پیغمبر گفتن که خدایا یک مرد یک صحابه در نزد رسول اکرم صلی الله علیه و سلم یک کس را غیبت کرد. پیامبر صلی الله علیه و سلم چنان فقط گفت که تو به قرآن ایمان نداری. صحابه را گفته شده است. گفت تو به قرآن ایمان ندارید. گفت یا رسول الله، من به قرآن ایمان دارم. گفت تو به قرآن گفت بازی میکنی. گفت یا رسول الله، گفت من چرا بازی کنم؟ گفت اگر تو به قرآن ایمان که میداشتی، اگر گفت به آیت های خدا گفت بازی نمیکردی، برادرتون غیبت نمیکردی. در حالتی که الله سبحانه و تعالی فرمودن در قرآن در سوره حجرات که ولا یغتب بعضکم بعضا، همدیگریتون غیبت نکنید. با غیبت کردن مسلمان قوای برادر مسلمانی از بین می رود. Путин готов открыть границы России и Таджикистана с Ты че?